عيسى رب العالمين. انه عيسى، النبي عيسى، انت تعتقد انه هو الرب؟ طبعا، لو كان شنو؟ هو ابن حرام؟ انا ما اعرف صراحة، أنا بس مجرد استفسار، يعني انت مسيحي؟ مش هو رب العالمين، هو اللي نفخ في فرج مريم وجاب لنا عيسى. ايوه، المسيح يعتقدون هيك، الاسلام والدليل يعتقدون. والدليل انه مريم لما ماتت رفع عيسى عنده عشان ما يبقى يتيم في الارض، فجالس عيسى الان موجود عنده هنيك فوق. لكن شلون المسيح يعتقدون ان عيسى هو الرب؟ هذا تروح تسال المسيحيين، ما بتكلم عن المسيحيين، انا بتكلم عن الاسلام، عن الشريعه الاسلاميه، رب العالمين، القران. يعني ما عندك اعتقاد باي شيء بالقران؟ لا، عندي اعتقاد بالقران، كيف؟ مش رب العالمين قال في القران: ومريم ابنة عمران التي أحصنت فرجها فنفخنا فيه من روحنا؟ هو لما نفخ في فرج مريم حبلها البنية، فإجا هذا الولد الملعون المعجزة اللي كان يخلق كهيئة الطير فينفخ فيه فيكون طيرا بإذن الله. هذا عيسى كان، وكان يحيي الموتى ويبرئ الأكمه والأبرص بإذن الله. ليش؟ لأنه ابنه عنده نفس الإمكانيات. مش رب إبراهيم قال: ها الذي خلقني ويحييني وإذا مرضت فهو يشفيني؟ هو هذا عيسى، كان عنده نفس إمكانيات أبوه بس شوية على أقل. طبعا ابنه أبو عيسى. بس انا اسف، انا ما اعرف هسه تستهزئ ولا لا، انت لا يا بتقول عمي، انا ليش عندي أستهزئ؟ انت عيسى تقول ابن أبو عيسى، أبو عيسى هو رب العالمين، هو اللي ماسك الكون. لكن هذا الكون، يعني أنت تصور لو رب العالمين ما ماسك السماء، السماء راح يسقط على الأرض، صح؟ ما اعرف صراحه، انا بس بدي استفسر عن ايمانك. انت تقول أنا أؤمن بأبو عيسى. ايوه، بس نفس الوقت قاعد تغلط على عيسى، تقول هذا الابن لا، الملعون. أعوذ بالله. يمكن انا سمعتك غلط، لكن لا، غلط السمع. عيسى انا هذا، تعرف، عيسى هذا يعتبر أشرف الأنبياء بعد النبي محمد عليه الصلاة والسلام، والدليل على ذلك أنه يوم القيامة لما رب العالمين الناس تذهب من العرق في المحشر قبل الحساب، فبيروحوا يسألوا آدم، يقول: أنت أبونا وكذا، هل شفعت لنا عند الله أن يحاسبنا؟ فيقول: لا، أني أذنبت وأني عصيت الله وأكلت من الشجرة. يذهبون إلى الأنبياء، إبراهيم ثم موسى، كل واحد يذكر خطيئته إلا عيسى ما بيذكر خطيئة. ليش؟ لأنه بحياته ما عمل خطيئة. ثم يجي النبي محمد هو اللي يقول أنا لها، ولكن مين اللي يرشدهم إلى النبي محمد؟ عيسى عليه السلام. إنه عيسى هو اللي كان يعرف الأمور كلها. ليش؟ لأنه عنده معلومات من أبوه. الحمد لله. ألف الحمد لله، أنا أشكرك على وقتك. أهلا وسهلا، يا هلا بك. وبدي بس ملاحظة صغيرة إذا سمحت. أنا الحمد لله مسلم من كركوك من العراق. أهلا وسهلا. إنه قاعد ألاحظ إنه إحنا كمسلمين أكثريتهم 80%، مثلا إذا حدا غلط بالدين رأسا يغلط بيجيب اسم العرض وبيجيب اسم الشرف. أتمنى الناس شوية ترتقي وكل واحد عنده رأيه وقناعته. وأنا الناس المسلمين، يعني مش لا لحضرتك. من وين من كركوك؟ أنا من كركوك، من إسكان. من إسكان، يعني أنت كردي؟ آه، كردي مبلي. يعني أنا أنت أول مرة أنت صراحة أشوف اللايف تبعك. أهلا وسهلا بك. تسلم، الله يخليك، شكرا لوقتك. إسكان وين يعني؟ عند المقبرة، عند الآزادي، عند وين بالضبط؟ إحنا بالآزادي. عند الحصيرة ولا؟ بالآزادي.